ڪشمور ڪنڌڪوٽ پوليس جي ڪامياب ڪارروائي، هڪ جوابدار کي گرفتار ڪري چوري ٿيل زيورات ۽ روڪ رقم هٿ ڪرڻ جي دعويٰ. S S P Kashmore Kandhkot Amjad Ahmed Shaikh جي هدايتن تي Karampur police team S H O Karampur Ghulam Qadir Jatoi جي اڳواڻي ۾ فون ٽريسنگ جي مدد سان شڪارپور واري علائقي ۾ ڪارروائي ڪري جوابدار ڀاڳونت ڪمار عرف سنگيت ڪمار مڪڙيا کي گرفتار ڪري چوري ڪيل سونا زيور، لکين روپيا روڪ ۽ ٻيو سامان هٿ ڪرڻ جي دعويٰ ڪئي آهي، جڏهن ته هڪ جوابدار جميل چنو فرار ٿي ويو. پوليس ڳوٺ مورو ۾ چڙهائي ڪري جوابدار جميل چنو جي پيء وزير چنو سميت ٻن ڄڻن کي گرفتار ڪري ورتو. آخر ۾ ياد رهي ته گرفتار جوابدار 10 ڏينهن اڳ پنهنجي ساٿي جي مدد سان ڪرمپور گردوارا محلي مان پنهنجي ئي رشتيدارن وجي ڪمار مڪڙيا ۽ ونيش ڪمار مڪڙيا جي گهرن جي تجورين جا تالا ڪٽي گهر مالڪن موجب 110 تولا سون، 12 لک 35 هزار روڪ رقم ۽ ٻيو سامان چوري ڪري فرار ٿي ويا هئا. گهر مالڪ چوري دوران شادي جي سلسلي ۾ ڪشمور رهيل هئا. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽين ويب نيوز ڪرمپور. Audio Jungle.